بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا ماہ رمضان ءَ، چونکہ تو ماہ رمضان ءَ یک باز مزنیں ملے بیتا اور باز مزنیں جنگے بیتا ماہ رمضان شریف ءَ۔ تو من خواہش ہمشیں کہ اے ماہ رمضان شریف ءَ ہمے جنگ ءِ باروا شمارا گوشاں۔ اور اے جنگ، اے مل وشیں قرآن ءِ سورت سورہ انفال ءِ تہا ہیں۔ اور سورہ انفال تقریباً 90% ہمے جنگ، ہمے مل ءِ باروا ہیں۔ اے جنگ چیا ماہ رمضان شریف ءَ بیتا اور ہمے ماہ رمضان شریف جو مارچ ءَ آئیگیں، انگریزی تاریخ یعنی کہ مارچ ءِ ماہ بیتا اور 624 عیسوی بیتا اور اے جنگ ماہ رمضان ءِ ہبدمی روچ ءَ بیتا۔ انچیں باز مزنیں جنگے بیتا، انچیں باز بلائیں ملے بیتا کہ اے پیمیں مل جو استیں تاریخ ءَ ماضی تا ہچ پیمیں یعنی کہ جنگ نہ بیتا۔ مردمانی چماں جو استیں یقین بکنے کہ من جو استیں ویڈیو ءِ پر کنگ ءَ چہ ساری، اولا ہم ساری، تقریباً 8 سال ساری ما طالب علماں وانینتا تو چماں ہنس اتکا، زبان ءَ جو استیں صحیح صحیح گوشت نہ کتا، اے جنگ ءِ باروا، اے مل ءِ باروا تو دل ءَ جو استیں لرزگ پیدا بیتا، مردماں جو استیں گروگ کہتیں، چے چے گپاں، چے چے جو استیں اے واقعہ، اے جنگ ءِ باروا، اے جنگ ءِ اور اے غزوہ بھی شوشاں، اے جنگ ءِ نامیں غزوہ بدر، جنگ بدر۔ تو سورہ انفال ءِ تہا ہیں اے جنگ۔ تو اے ویڈیو ءَ چہ ساری، انچو کہ لاتے گپڑے ویڈیو ءَ چہ ساری من شمے نیمگا سورہ یوسف باروا گوشتگا کہ سورہ یوسف ءِ تقریباً 18، 17 پارٹ بیتگاں، قسط بیتگاں کہ من شمے نیمگا جو استیں مکمل کتا الحمدللہ۔ تو سورہ انفال، تو سورہ انفال ءِ سمجھگا چہ ساری اے جنگ ءِ باروا بھی ما شما جو استیں سرپد ببیں تو پدا مکمل سورہ انفال ءَ من شمے نیمگا شروع کناں۔ یعنی کہ سورہ انفال ءِ تقریباً چکا آیات ءَ خمسون و سبع آیتین، یعنی کہ تقریباً 75 آیتاں اور 10 رکوعاں سورہ انفال ءِ۔ سورہ یوسف ءِ تقریباً 100 ءَ چہ برز آیات بیتگاں، 12 رکوع بیتگنتی، 18 پارٹ، 18 یعنی کہ قسط ءِ تہا من شمے نیمگا گوشتا۔ نی ایشی ءِ چکا پارٹ بنا تو من بھی نزاناں، شما ہم نزانتے۔ تو انشاءاللہ شروع کنی۔ منی کوشش ہمشیں کہ ماہ رمضان ءَ مکمل سورہ انفال ءَ اور سورہ یعنی کہ غزوہ بدر، اے جنگ ءِ باروا شمارا گوشاں۔ تو اگر سورہ رمضان ماہ ختم نہ بیت تو انشاءاللہ رمضان ءَ چہ رند ختم کنی آں۔ دگہ مسئلے مسائل کہ رمضان ءِ باروا استاں، آیاں بھی من شمارا گوشاں۔ انچو کہ گوستگیں رمضان ءَ بھی باز مسئلے مسائل من شمارا گوشتا کہ رمضان ءَ مارا شمارا چے کنگی ایں، کجام چیزاں چہ روچگ پروشی، کجام چیزاں چہ روچگ نہ پروشی، اور ماہ رمضان شریف ءَ مردم چے بکنتیں، چے مکنتیں۔ تو گوستگیں سالے ویڈیو یوٹیوب ءَ استاں، ہمایاں پدا جو استیں بچارے۔ تو بہرحال، اے جنگ ءِ بارو من شمارا گوشاں۔ غزوہ بدر ایشی نام بیتا۔ تو انچو کہ شما وانندو اے، شما اشکتا بھی کہ ہما وہدی کہ وش قرآن اللہ رب العزت ءَ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا نازل کتا، روان داتگی، یک باز مزنیں انعامے مئے شمے واسطہ وشیں قرآن۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اعلان کو کہ منا اللہ رب العزت ءَ پیغمبر بنائینتا، روان داتا۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ءِ پتے برات، خاندان، دگہ قوم، راج، مردماں واجہ صلی اللہ علیہ وسلم تکلیف دیگ شروع کو، دشمن بنتاں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ اور لہتے مردم واجہ صلی اللہ علیہ وسلم ءِ انچو جانثار، فدائی، ساتھی، سنگت بنتاں کہ آیانی ہبر بھی تاریخ ءَ جو استیں نہ ملی۔ آیانی جو استیں انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ یعنی کہ دست بیتاں، یعنی کہ مکمل طور پر واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گون بیتاں کہ وتی مات ءَ چہ زیادہ واجہ صلی اللہ علیہ وسلم دوست داشتے، وتی پت ءَ چہ زیادہ واجہ صلی اللہ علیہ وسلم دوست داشتگے، وتی چک ءَ چہ زیادہ واجہ صلی اللہ علیہ وسلم دوست داشتگے، سنگت داشتگے۔ تو اے انچیں مزنیں، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم اعلان کو، تو مختلف طرح طرح تکلیف واجہ صلی اللہ علیہ وسلم داتگے۔ واجہ صلی اللہ علیہ وسلم سنگت جتگنتے، کشتگنتے، بازیں تکلیفے داتگے۔ 13 سال تک واجہ صلی اللہ علیہ وسلم تکلیف داتے، تو 13 سال پورا بیگا چہ رند تو اللہ رب العزت حکم داتاں کہ نی شما جو استیں مکہ، جو یک شہرے سعودی عربے، ادا یل بدیتے، برے مدینہ آباد بیتے۔ مدینہ بھی انیگیں دورا جو استیں سعودی عربے یک شہرے۔ تو اللہ رب العزت حکم داتاں، واجہ صلی اللہ علیہ وسلم مسلمان حکم داتنتی تو مدینہ شتاں، تو مدینہ مردماں کہ مسلمان اور واجہ صلی اللہ علیہ وسلم وتی سرچماں کو باز عزت داتے، احترام داتے، واجہ صلی اللہ علیہ وسلم جاگہ داتے اور ہمیں پیم عزت و احترام جاگہ دیگا چہ رند نی مکہ جو مشرک بیتگاں، آ بے چین بیتگاں۔ آ ہمیکہ بے چین بیتگاں کہ بی اے شتگاں مدینہ نشتگاں، نی مدینہ جو استیں، آودا یک ملکے بنائینتگے، یک میتگے بنائینتگے۔ پدا مکہ والا چون کو کہ مختلف قاصد روان داتے کہ بی شما جو استیں مئے مردم مسلمان اے جاگہ داتگاں، دستا وتی بکشے، ایشاں اودا چہ بگلینتے۔ اگر شما جو استیں مسلماناں واجہ صلی اللہ علیہ وسلم مدینہ چہ اگر گلینتے نا، تو ما مدینہ سرا حملہ کنیں، شمے خیر نینا۔ تو اے دھمکی مکہ سرداراں مدینہ والایاں دات، انچو کہ یک مدینہ سرداریا آئی نام سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ۔ آ مکہ ءَ اتکگا تو طواف کنگایا۔ چونکہ ہما زمانگا بھی عرباں چون کتا بیتا کہ اگر یک دشمنی علاقہ ءَ شتگاں تو دگہ یک سرداری اگر، یعنی کہ سنگت بیتگے یا پجاروک بیتگے تو ہمائی پناہ زرتگے۔ تو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ بھی یک سرداری پناہ زرتگا مکہ ءَ اتکگا۔ مکہ ءِ سرداریا تو طواف کنگایا، تو طواف دورانا جو استیں ابو جہل کہتے، ابو جہل کہتے حضرت سعد رضی اللہ تعالی عنہ دھمکی دنتے۔ چے دھمکی دنتی؟ گوشی بچار، اگر تو جو استیں چون کتا شما، شمے مردماں مسلمان جاگہ داتگاں، لوگ داتگاں، زمین داتگاں، دگہ بازیں چیزے داتگاں، شما وتی دستا بکشے۔ اگر تو جو استیں فلاں سردارے جو استیں اگر پناہیا مبیتینے، فلاں سردارے لوگا مبیتینے، فلاں سردارے مہمان مبیتینے، تو واپسی زندگ نشتگتے۔ تو ابو جہلا جو استیں مدینہ جو اصل باشندایا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اے دھمکی داتی۔ تو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ بھی جو استیں جواب چے دات؟ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ جواب دات کہ یاد بکن، اگر تو منا چیلنج کنگے، دھمکی دئیگے، یعنی کہ دھمکی مقصد اشی کہ اگر مئے یک مردمے اگر مکہ یا کہتے شما آئی جنتے کشتے واپس نکنتی، تو یاد بکنے کہ ما بھی شمارا جو استیں تنگ کنیں اور شمے واسطہ جو استیں رکاوٹ بنیں۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ بھی ہمیں پما دھمکی، ہمیں یعنی کہ چیلنج داتی ابو جہل۔ تو اے گپاں ذہن ءَ بکنے بنندارنے، چہ کہ غزوہ بدر جو بنیادیں جنگ ابتدائیں ہمے گپ ءَ چہ دگہ 13 سالے جو استیں بعد مصیبت دیسو چہ رند جو استیں غزوہ بدر جو جنگ ابتدا بیتا، آئیے سمجھگ اے گپن چہ سمجھگے جو استیں ضروری ایں گپانی سمجھگ، پدا جو سورہ انفال میں سمجھا کہ غزوہ بدر سمجھا کہتے ہیں۔ تو بہرحال حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ روتے مدینہ یا سجیں حال حوالہ دنتیں واجہ صلی اللہ علیہ وسلم درائیں مسلمان وتی قوم و راجا ہمیں پیما حال دنتی۔ تو مدینہ تہا اے پیم بیتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم نندگ بی تو واجہ صلی اللہ علیہ وسلم قبر کپی، مسلمان قبر کپی کہ یک باز مونیں جو استیں یک قافلہ جو استیں، سیریا نی موجودہ دورا شام گوشنتی، آودا چہ آئیگیں یک باز مونیں تجارتی قافلہ آودا شتا بیتا کاروبار کتگی اور اشاں فائدہ ملتا۔ اے تجارتی قافلہ مکہ مونیں مردمانی بیتا، ہرچ پیمیں مردمانی بیتا، جنینانی، ای توکا سور، چاندی، چیا کہ اے انچیں قافلہ بیتا، تجارتی قافلہ بیتا، یعنی کہ سوداگرانی قافلہ بیتا۔ اور اے جو استیں قافلہ تہا ہما زمانگے مختلف قسمیں ہتھیارا بھی پر بیتا۔ اور اے قافلہ تقریباً گوشاں کہ 1000 اشترا جو استیں لڈتا بیتا مختلف چیز۔ تو اے مدینہ کرا چے روگا بیتا مکہ یا، مسلماناں خبر کپت، تو واجہ صلی اللہ علیہ وسلم مسلمان گوانک کتاں، مدینہ جو اصل باشندہ انصار گوشتگنت، آ بھی گوانک کتنت، گوشتنت کہ چے کنیں بیائے۔ تو درائیں مردم نشتاں کہ بھی اے قافلہ سرا حملہ کنیں۔ چی واسطہ کہ ہمے قافلہ وجہ چے مکہ جو سردار بیتگاں، غرور تکبرا بیتگاں۔ چے کہ انسان تہا مال کہتیں اور مختلف قسمیں ہتھیار کہتیں، آ غرور تکبرا کہتیں، تو لہذا اشانی غرور تکبر پروشگے واسطہ، ختم کنگے واسطہ ضروری ایں اے قافلہ سرا جو استیں حملہ کنگ۔ تو بہرحال واجہ صلی اللہ علیہ وسلم جو استیں مشورہ کو تو مسلمان تیار بیتاں کہ بھئی بریں نی اے قافلہ جو استیں قافلہ سرا حملہ کنیں۔ تو قافلہ حملہ کنگے واسطہ مسلمان جو استیں درتکاں قافلہ حملہ کنگا۔ آ نیمگا جو قافلہ جو سربراہ بیتا، مستر بیتا، آ ابو سفیان بیتا۔ ابو سفیان بھی باز مزنیں سردارے بیتا، سک ذہینے بیتا۔ ابو سفیان شمارا خبریں کہ ابو سفیان چطور خبر کپی، آ بھی وتی جاسوساں ہر جگہ روان داں، چیئے کہ اے قافلہ جو استیں حفاظت واسطہ جو استیں دگہ ایک دستہ، فوجی دستہ بھی ایشاں گون بیتا، اور دو فوجی دستہ چہ علاوہ جو استیں ایشاں جاسوس بھی مختلف جاگہاں بھی روان داتا کہ بھی خدا نہ خواستہ اے قافلہ واسطہ کسے حملہ مکن، دگہ دشمن حملہ مکنتیں۔ یک واقعہ من شمارا گوشاں، ہمے جنگ دورانا ابو سفیان چون کنتیں، یک جاگہی روتیں، اودا آبشارے بھی تو رایا، تو اودا جو استیں ابو سفیان چاری، جالا چاری کہ لاتے جو استیں اشترانی ہما چشنتے سمبٹ اشنتے نا، ما گیتو گوشت نہ کن، گیتو انسان گیتا گوشاں، تو آ کپتگاں، اشک بیتگاں۔ تو آیاں ابو سفیان یک واقعہ شمارا گوشگائیں کہ چکا ذہینے بیتا۔ ابو سفیان ہمایاں چست کنتے، پروشیتے، پروشیتے، نائے گڈگ ہمایانی تہا بیاں، سمبٹ اشنتے، چشنتے ہما ٹکر بیاں نائے گڈگ۔ ہم ابو سفیان نائے گڈگاں زیری چاری، نائے گڈگاں چاری اور فوراً پجا کاری تی۔ اشی نائے گڈگا چہ اندازہ لگائینی اشی کہ اے نائے گڈگا من پجارگایاں، اے فلاں مدینہ باگیگاں۔ تو بچار ابو سفیان ذہینا اور خبر کپتی کہ ادا جو استیں محمد یا محمد صلی اللہ علیہ وسلم ساتھی یا مسلمان اتکا بیتگاں، تو ایشانی نیت منا انچو لگگیں کہ جو استیں قافلہ سرا حملہ کنگاں۔ تو ابو سفیان چونکو یک قاصد خطے روان دنتیں ابو جہل کرا۔ ابو جہل جو استیں ہما زمانگا جو استیں چیف آف آرمی مکہ جو استیں فوجے۔ تو ابو جہل جو استیں آ پہلا چہ تیاراں۔ ابو جہل، عتبہ، شیبہ، مفنے مفنے کمانڈر پہلا چہ تیاراں۔ چی استا تیاراں کہ مارا موقع بملی ما مدینہ سر حملہ بکنیں، مارا موقع ملی ما جو استیں فوراً مسلماناں نیست و نابود کنیں، جنیں، کشیں، ختم کنیں۔ تو آ باقاعدہ تیار بیتگاں۔ تو ابو سفیان یک قاصدے خطے روان داں ابو جہل کرا کہ بھی وتی قافلہ ء بچائینے، تجارتی قافلہ ء کہ خطرہ ایں اشیا کہ جو استیں مسلمان اشی سرا حملہ کناں۔ تو ابو سفیان ء ہمے چالاکی، ہمے ہوشیاری، ہمے ذہین پنن چے جو استیں وتی راہ بدلتی، راہ بدل کتی، راہ بدل کتی، دریائے نیمگا شو، یعنی کہ مدینہ چے باز دیر شو، جہلے پاسوا چے دریائے کرا چے مکہ ء روانگا بیت۔ آ نیمگا چے جو استیں لشکر اتک، جو استیں فوراً مسلماناں بھی خبر کپت، آ لشکر در اتکا، آیانی تعداد بیتا کافرانی تقریباً 950۔ اے نیمگا مسلمانانی تعداد بیتا 300 و تقریباً 15 یا 13۔ نی مسلماناں واجہ صلی اللہ علیہ وسلم خبر کپت کہ ہا جو استیں قافلہ، تجارتی قافلہ بچتا، آئی راہ بدل کتا، آ نیمگا چہ نی حملہ کنگا چہ ابو جہل آئیگیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم جو استیں مسلمان لوٹائینتاں مشورہ واسطہ کہ بھی نی ما شما جو استیں چے بکنیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم مشورہ کو، تو جو استیں درائیں مسلمان جو مکہ مسلمان تاں، مکہ باشندہ تاں، آ تیار تاں۔ انصار جو مدینہ جو استیں اصل باشندہ سردار حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ہما سعد ایں کہ ابو جہل جو استیں طواف دورانا دھمکی داتا بیتا۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اوشتات دیوان تہا، گوشتی، اے اللہ رسول، اگر شما مارا حکم بدے، ما دریائے سوریں دریائے بہ بی، سوریں وشیں آپے دریائے بہ بی، ما ہمائی یعنی کہ توکا جپ جنیں، ڈبو جنیں، ما شمے ما ہوریں، ما سکیا بھی شمے ما ہوریں، ما جو استیں خوشحالیا بھی شمے ما ہوریں، ما ہرچ پیمے شمے ما ہوریں۔ واجہ صلی اللہ علیہ وسلم خوش بیت۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ہمے جواب دات۔ دگہ یک صحابی پاد اتک، حضرت مقداد رضی اللہ تعالی عنہ، آئی نام شاید مقداد رضی اللہ تعالی عنہ۔ آ پاد اتک، چے گوشتی؟ واجہ صلی اللہ علیہ وسلم گوشتی، اے اللہ رسول، ما ہرچ پیمے تیاریں، ما جو استیں راستی پاسو چے بھی تئی دیما، یعنی کہ شمے بدلہ کائیں جنگ کنیں، ما چپی پاسو چے بھی شمے نیما ہوریں جنگ کنیں، ما پشتی پاسو چے بھی شمے ما ہوریں جنگ کنیں، ما دیمی پاسو چے بھی واجہ صلی اللہ علیہ وسلم ہوریں جنگ کنیں۔ یقین بکنیں، انچیں جنگے بیتا کہ مردمانی جو استیں من گوشت نہ کنگانی صحیح طریقہ ءَ کہ انچیں لہتیں انچیں مردم اعتراض کناں، چے اعتراض کناں، منی دیما اعتراض کتگ انت، میں بلوچاں، منا چہ شتر بازینے شما زانتے بھی، عزت دیتے، دگہ زبان، انگریزی زبان بھی گوشاراں سکتگے، آ چے پروپیگنڈا کناں، آ ما یہودیانی پروپیگنڈا اثر اشاں زرتا، یہودی چے گوشاں پروپیگنڈا کناں، اور اشاں جو میں مسلمان لہتے جو استیں 50 سال چہ بھی برز اشانی عمر رستا، آ بھی پروپیگنڈا اثر، چے پروپیگنڈا کناں، ہمیں پروپیگنڈا کناں کہ بھی اے جو استیں جنگ بیتا، غزوہ بدر بیتا، اولی جو مل بیتا، اے عربانی جنگ بیتا، عربانی جنگ نہ بیتا۔ منی بلوچیں گوار مرات کماشاں، چیا عربانی جنگ نہ بیتا؟ مردماں گروک اتیں، یک پاسوا جو استیں، یکیں قوم، یکیں راج مردم بیتگاں، یک پاسوا یک پتے مسلمان بیتا اور دومی پاسوا اگر ہمیں جنگ درمیانا یک چکے بیتا، چک کافر بیتا، انچو کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مثال شما بچارے غور بکنے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چک کافرانی نیمگا بیتا اور غیر مسلم بیتا، چیا اتکا پتے کشگا، چیا اتکا مسلمانانی کشگا؟ یک واقعہ مسلمان بیگا چہ رند وتی پتا چے گوشی؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چک گوشی، اے منی ابا، من جنگ دورانا، ہمیں غزوہ دورانا، ہمیں اولی جو مل بیتا، وشیں قرآن خاطر، وشیں اسلام خاطر، اے ابا، تو منی تیر نشانہ بیتگے، بلے من تیر جو استیں نجتا ترا، تیر ہمی کہ نجتا کہ جو است من دلا خیال اتکا کہ تو جو استے منی پتے۔ عالم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شمارا خبرے چے جواب دنتی؟ جواب دنتی، ہے منی چک، اگر تو منی تیر نشانہ بیتینے من ترا جتگا۔ چکا مردمان جو استی گروک کہتے ہیں۔ بہرحال وقت کم ہے، انشاءاللہ دومی ویڈیو انتظار بکنے۔